ወታደራዊ ማዕስከር ዳዕም ሰሪዕ ኣብ ኢትዮጵያ ማዕረኽ እንደይ ንኤርትራ የስግእ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ሱዳን እንታይ ኣሳሊጡ أبزعنا فمعلتات بريزنت إسياس أفوركي أب سودان عدت كايدو مس أبوهم برلولا وبيت مخرن أزاز سراي سودان ليتنا جنرال عبد الفتاح البرهان كومون مس أم حدار زوبا دارفور ميني أركو ميناون أبوهم بربع المز دارفورن حلافي من كسغ أسعارنا فتحن سودان دكتور التيجان السيس تراقيبو سفه زربات كم زكاد أب أوانو تكاليتيو أتستخدم ركبات أبتنتها قرب غندو أبكبي السباوي بوليتيكاون تأتاون قلولا وشمي مزلوكيناتو مركزي يخوننبر أبزرزراتو جن زتفر عليه تنتانتات يوهبو للوم لازم أسرت بمقبار زمحرت والدا سماعتا سفيه تنتاناو تحسو داليلو سعيد محمد كربول كميسان هم كتال أبزي مبتح بريزنت إسياس نابور سودان حاد كاب كندا أجنداتات نوتها دران صوتان مردات نيتا أب سودان زلو معوالتات تأساسر كون كم زخل زوت زلو مرداتات يملكتو أب قدات كرنا أفريقان ما كلاي مبراقن أب زتفر عليها معكنا زيانات تنتانتات زغرب السيد عبد الرحمن أبو هاشم أب راديو بي بي سي أبزابو تنتانة حاد كاب أرستات زررب كلتياتو مراحتي تابزوان أب معراب إثيوبيا بإمارات تمويل تهانسان بمنقص إثيوبيا زكايدن زلو وتهدراو معسكر دعم السريع مسر زقبرك كون كم زخل قمقامو قميت اللوم نزي وتهدراون معلم معسكر أمريكيتو خوات تتنها بريتا خمزة مركتو أبي إثيوبيا كل البنشانقل قمز وردا منجي كساب عسر تشح وتهدرات كأنقل زخل مولا إمارات تقبرلو سفيه معسكر أبنسات كم زلو زي بمعكنا الزينا إثيو فوكاس نيوسن ኢትዮ ፎረምን ኣብ ዝሓለፈ ወርሒ ተረኽበ ምንጭ ሓበሬታ እቲ ፕሮጀክት ሙሉእ ብምሉእ ብኢማራት ዝምወል ኮይኑ ንዑ ዘድሊ ዝተፈላለዩ መሳርሒታትን ኣፅዋራትን ብወደብ በርበራ ናይ ሶማሊላንድን ወደብ ቦምባሳ ናይ ኬንያን ኣቢሉ ናብ ኢትዮጵያ ከምዝኣተወ ይግለጽ እዚ ወተሃደራዊ ማዕስከር ብወተሃደራዊ ሓለፍቲ ኢትዮጵያ ብሓፈሻ ዝመሓደር ጀነራል ጌታቸው ጉዲና ድማ ይመርሖ ከም ዘሎ ክግለጽ እንከሎ ካብ ካልኦት ሃገራት ዝመጹ ወተሃደራዊ ክኢላታት እውን ይሳተፉ ከም ዘለዉ ይግለጽ በዚ መሰረት ዝምባር እዚ ኣብ ምዕራብ ኢትዮጵያን ምብራቃዊ ሸነኽ ሱዳንን ዘሎ ምዕባለታትን ከመይነት ግብረ መልሲ ዝወሃበሉ ኩነታትን ዘመልክት ሓደ ካብ ቀንዲ ዛዕባታት ዑደት ፕሬዚደንት ኢሳያስ ክኸውን ከም ዝኽእል ድማ ዓብድራሕማን ኣብ ሬድዮ ቢቢሲ ገሊጹ እቲ ማዕስከር ንሓይልታት ኢትዮጵያ ዘይኮነስ ንናይ ወፃኢ ወተሃደራት ንምስልጣን ጥራይ ከም ዝውዕል ዝተፈላለዩ ምንጭታት በኣጋ ክገልጹ ከም ጸንሑ ገለጸና ኮይኑ እቲ ወተሃደራዊ መሳለጥያ ካብ ሱዳን ዝተበልመሉ ሚሊሻታት ዳዕሚ ሰሪዕ ከምኡውን ካብ ደቡብ ሱዳን ካብ ላቲን ኣሜሪካን ካልኦት ምስ ኢማራት ዓረብ ጥቡቕ ዝምድና ካብ ዘለዎን ሃገራት ተቖፂሮም ዝመፁ ዕሱባት ወተሃደራት ዝስልጥንሉ ምዃኑ ብዝተፈላለዩ መንገድታት ክረጋገጽ እዩ ኣብ ኩናት ሱዳን ብፍላይ ኮሎምባውያን በኢማራት ዝቁጸሩ ተዓሲቦም ኣብ ጎኒ ዳዕሚ ሰሪዕ ተሰሊፎም ክዋግኡ ከም ዝጸንሑ ርጉጽ እዩ ኣብ ሕዳር ዝሓለፈ ዓመት ሰራዊት ሱዳን ኣብ ዳርፎር ኣብ ዝተኻየደ መጥቃዕቲ ድሮን ኣብ መሳርዕ ዳዕሚ ሰሪዕ ካብ ተሰለፉ 22 ኮሎምባውያን ከም ዝቐተለ ገሊጹ ምንባር ይርስዓን እዚ ጉዳይ ኣተሓሳሳብን ኣዛራብን ኣብ ዝኾነሉ ኣብቲ እዋን ድማ ፕሬዚደንት ኮሎምቢያ ጉስታቭ ፔትሮ እቶም ተታሊሎም እዮም ዝበሎም መንእስያት ሃገሩ ካብ ኣፍሪቃ ንምምላስ ዝኽእል መንገድታት ከናዲ ንሚኒስተር ጉዳያት ወፃኢ መብርሂ ከም ዝሃበ ገሊጹ ነይሩ እቲ ሚኒስትር ድማ ኣብ ኣፍሪቃ ገለ ካብ ደቂ ሃገርና ብዘተረቐቐ መርበባት ዘይሕጋዊ ምስጋር ደቂ ሰባት ተታሊሎም ዝጓዓዙን ኣብ መወዳእታ ድማ ከም ናይ ሰራዊት ተዓሲቦም ኣብ ዝተፈላለዩ ግጭታት ይሳተፉ ከም ዘለዉ ተኣሚኑ ነይሩ እዞም ሕጂ ኣብ ምዕራብ ኢትዮጵያ ኣብ ዝቐውም ዘሎ ሓድሽ ማዕስከር ዝምልመሉን ንውግእ ዝዳለዉ ዘለውን ዕሱባት ወተሃደራት እዚኦም ጥራይ ኣይኮኑን ብዝተፈላለዩ ምንጭታት ከም ዝስማዕ ክሳብ 10,000 ዝኾኑ ሱዳናውያንን ተቖፂሮም ዝመፁ ዕሱባት ወተሃደራትን ካብ ምድረ በዳ ሰሃራ ዝመፁ ዓረበሸታት ዝብሎም ናይ ስደት ዓረብ ማለት ኮይኑ ኣብ ምድረ በዳ ኮለል ዝብሉ ፍሉጥ ዶብን ሃገርን ዘይብሎም
ትምህርታውን ሃይማኖታውን ፍልጠቶም ድሩት ሰበኽ ሳግማውን ናብራ ዝመርሑ ሰባት ብገንዘብ ተቆፂሮም ይምልመሉ ከም ዘሎ ይዝግለጽ ካብዚ ማዓስከር እዚ ብሓፈሻ ድማ ካብ ምዕራብ ኢትዮጵያ ነቂሉ ንምብራቕ ሱዳን ዘጥቅዕ ወተሃደራዊ ስራሕታት ኣስጋእ ዝኾነሉ ምኽንያታት ምርዳእ ገዳሲ እዩ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ሰራዊት ሱዳን ርእሲ ከተማ ካርቱም ብምቁፅጻር ዓብዪ ስትራቴጂያዊ ዓወት ኣመዝጊቡ ከም ዝዝከር ሰራዊት ዳዕሚ ሰሪዕ ኣብ ሚያዝያ 2023 ኩናት ኣብ ተጀመረሉ እዋን ነቲ ቤተ መንግስትን መብዛሕትኡ ክፋል ከተማ ካርቱምን ብቕልጡፍ ኣብ ትሕቲ ቁፅሩ ድሕሪ ምእታው ዝበዝሐ ክፋሉ ኣብ ኢዱ ነይሩ እቲ ወሳኒ ደገፍ ሰራዊት ኤርትራ ተገብረሉ ሰራዊት ሱዳን ኣብ መፋርቕ መጋቢት ብኸቢድ ብረት ተሰንዐ ውህድ መጥቃዕቲ ብምፍናው ምስቲ ኣብ ምብራቃዊ ካርቱም ዝነበረ ማእከላይ እዝ ንምትእሳር ናብ ሰሜን ምብራቕ እንገስኪሱ በዚ ስጉምቲ ድማ ንሓይልታት ዳዕሚ ሰሪዕ ኣብ ከበባ ብምእታው ከም ዘጨፍለቐን ነታ ከተማ ሓራ ብምግባር ነታ ትእምርቲ ስልጣንን ልውላውነትን ዝኾነት ታሪኻዊት ቤተ መንግስቲ ከም ዝተቆፃፀረ ይፍለጥ ሰራዊት ሱዳን ነዚ ክገብር ዘኽኣሎ ንምብራቃውን ሰሜናውን ሸነኽቲ ሃገር ክቆፃፀር ብምኽኣሉን ብድሕሪት ድማ ወሳኒ ደገፍ ኤርትራ ብምርካብን ምዃኑ ዝፍለጥ እዩ እዚ ኮይኑ ግን እቲ ካብ ካርቱም ተደፊኡ ናብ ምዕራብ ዞባ ዳርፉር ተጨበጠ ሓይሊ ዳዕሚ ሰሪዕ ኣብ ልዕሊ ኣልፋሻር ፀቕጢ ብምፍጣር ብዝሓለፈ ወርሒ ኣብ ትሕቲ ቁፅር እትይዋም ነዚ ኣመልኪቱ ኣብ ጉዳይ ሱዳንን ምትእታው ኢማራት ኣብ ኣፍሪቃን ሰፊሕ መጽናዕትን ጽሑፋትን ዘቕረበ ዶክተር አንድሬ ክሬክ ዘተረኽቦ እዚ ነቲ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፈጸምዎ ገፍዕታትን ዘስዓበሎም ሰፊሕ ዓለማዊ ውግዘትን ብዘየገድስ ቁሩብ ነቲ ሚዛን ሓይሊ ከም ዝቐይሮ እዩ ዝገልጽ እዚ ኮይኑ ግን ክልቲኦም ሓይልታት ተመዓዳድዮም ክፋጠጡ ዕትር ከፊት እዩ እቲ ጉዳይ ንምፍታሕ ዝግበር ጻዕርታት ድማ መሊሱ ከም ዝሓላለኸ ይእመን ከምቲ ኣብ ዝሓለፈ ኤርትራ ንኣልቡርሃን ምድጋፍ ስለምንታይ ዘገድሳ ብዝብል ኣርእስቲ ኣብ ዘቕረብናዮ ምድላዋትና ብሰፊሕ ተገልጸ ኢማራት ብኸምቲ ንኣብዪ ኣሕመድ ደፊኣ ገማግም ባሕሪ ኤርትራ ክትቆፃፀር ወይ ጽልዋ ክህልዋ ትገብሮ ጻዕሪ ንሕሜት እውን ደፊኣ ገማግም ባሕሪ ሱዳን ክቆፃፀር ምግባር ኣብቲ ፕሮጀክት ምቁፅጻር ምዕራባዊ ወሰናስን ቀይሕ ባሕሪ ናይ መወዳእታ ዓላማ ምዃኑ ምርዳእን ምትእሳሩን የድሊ በዚ እስትራቴጂያዊ ውጥነ ዝምባር እቲ ኣብ ኣልፋሽር ብኡ ኣቢልካ ድማ ንመላእ ዞባ ዳርፎር ተገብረ ቁፅፅር ነቲ ኣብኡ ዝርከብ ሃብቲ ወርቅን ክፋል ነዳድን ጥራይ እምበር ንመላእ ሱዳን መሬታን ትሕቲ መሬታን ባሕራን ክትቆፃፀር በዚ ድማ ናብቲ ናይ መወዳእታ ዓላማ ከብፅሓ ዝኽእል ኣይኮነን ስለዚ ነቲ ኣብ ትሕቲ ጀነራል ዓብድልፈታሕ አልቡርሃን ዝርከብ ማእከል ስልጣንን መንግስትነትን ሱዳን ኮይኑ ዘሎ ምብራቃውን ሰሜናውን ሱዳን ስትራቴጂያዊ ኣገዳሲ ዕላማ ጌራ ሒዛቶ ዘላ ዳዕሚ ሰሪዕ ንዞባ ዳርፉር ምቁፅጻር ነቲ አልቡርሃን ዝመርሖ መንግስቲ ብዙሕ ክጸልዎ ይክእልኒ ብምባል ድማ ነቲ ቀንዲ ካብ ማእከላቱ ምህራምን ምቁፅጻርን ከም ቀንዲ ዕላማ ሒዞሞ ከም ዘለው ዓብድራህማን ይጠቅስ እምበር በዚ መንፅር ክረ እቲ ኣብ ምዕራብ ኢትዮጵያ ተደኪኑ ዝዓብን ዝሰፍሕን ዘሎ ወተሃደራዊ ማዓስከር ንኢማራትን ዳዕሚ ሰሪዕን ከም መቐፀልታ ድማ ንኢትዮጵያን ካልኦት መሻርክቲ ኢማራትን ተጸበይቲ ረባሕታታን ኣብ ዞባ ኮይነን ዘለዋ ሃገራት ወሳኒ ክኸውን ከሎ ብቐንዱ ንሱዳንን ኤርትራን ድማ ኣስጋእ ምዃኑ ርድዩ እዚ ኩነታት ንጸጥታ ሱዳንን ኤርትራን ጥራይ ዘይኮነስ ብሓፈሹ ኣብ ዞባ ክፈጥሮ ዝኽእል ሓደጋውን ቀሊል ከም ዘይኮነ ዝተፈላለዩ ፖለቲከኛታት ይገልጹ ኣለዉ ስለዚ ክልቲኦም መራሕቲ ኣብዚ ጉዳይ ነቲ ዝመጽእ ዘሎ ስጋት መጠኑን እንታይነቱን ብምርዳእ ንምምካቱ ዘኽእል ሓበራዊ ስትራቴጂ ክነድፉ ከም ዝኽእሉ ይግመት ተንታኒ ዓብድራህማን ከም ዝብሎ እቶም ኣብዚ ማዓስከር ዝሰልጠኑ ዕሱባት ወተሃደራት ካብ ምዕራብ ኢትዮጵያ ነቂሎም ንኻርቱም መጥቃዕቲ ክገብሩ ምድላዋት ከም ዘለዎም ይዝንገር ነታ ከተማ ንምጥቃዕ ድማ ብቐዳምነት ነቲ ኣብ ዶብ ኢትዮጵያ ዝርከብ አልሩሴይርስ ዝበሃል ሓደ ካብ መመንጨዊ ኤሌክትሪክ ከተማ ካርቱም ዝኾነ ትካል ከጥቅዕዎን ክቋፃፀርዎን ተኽእሎ ዓብ ምዃኑ እዩ ዝግለጽ ነዚ መመንጫዊ ጸዓት ምቁፅጻር ድማ ነቲ ሓይሊ ወሳኒ ወተሃደራውን ፖለቲካዊ ረብሓታት ክፈጥረሉ ይኽእል እዩ ንዑ ሒዙ ዳግማይ ናብ ካርቱም ክምለስ ክሕልንን ናብታ ማእከል መንግስትነት ሱዳን ኮይና ዘላ ፖርት ሱዳን እውን ክመጣጠር ወይ ፀቕጢ ክገብርን ሚዛን ሓይሊ ካብ መዓራርን ኣይድቅስን እዩ ኣብዚ መዳይ ቅድሚ ሕጂ ኣብ ከተማ ፖርት ሱዳን ተደጋጋሚ መጥቃዕቲ ድሮን ከም ዝተገብረን እቲ ዝተሓለነ ውፅኢት ከም ዘየምፀን ግን ምዝካር የድሊ እቲ ካርቱም ኣብ ኢድ ሰራዊት ሱዳን ድሕሪ ምእታዋ
وشت حدا الصومن دعم السريع معالتاوي أبور سودان زفتسمو متكعتات نتي أبتهاجر أنكو زقل قزلو أهقراو معروف نفرتي مدبر حيل إلكتريك حيالو مخزنات ندادن مدبر عيارن بموقع نمسمرات قرب سراويت نمزراق زفتنا مخانو تنتن تقليتهم نيرم سوداناويت تنتانيت بوليتيكا خلو الخير دعم السريع أبور سودان تسولوان خلو بأقار مبصح كم زيد ليون كر إزقبرو فتنا قتبل قليتاتو نيرام نسا اتقوجل كابتن خارتوم تقوطات سر مدب سراويت رحيقو كارتوم كتمرسوا تخوليكم جن فتسيمكم كتم حدروا أي تخولنيكم بورتو السودان كتلوكم تخاليام جن كتم حدروا أي تخولنيكم مغنياتو كساب من محدارة التسنو سأتاو قلولاو بمفتار أي كندك سوكمينات زبل ملغت بمحلاف التوكينات جنا مخاني كنا قرزدان زلو لانيرام أبزوان انبار كابزت سبيبن مسرتها وقيار ميزان حيل زي كونا روحو كبابيتات دارفور وسيدما دعم السريع خارتومن اتقندم ماكل سراي سودان زخونه زوبا مبرق سمين السودان قوتلترن صلوان كهلو خغبرت صنه صعرتات نمعوات زي ابي تيبيا تغفت معسكر وسان مخان مغماتيكال زي معبالتات زدما نصت ايرتراون اب حدغا خوت سلازخل كلتيوم مرحتي بريزنتي سياسن جنرال البرهانن نزا حدغا زي بخمين مكتو اب زبل قند زعبازتهم غيرهم كيكونو خمزي تعرف يغمت زي كابيتي بيانا قيلو بوغن مبراق سودان كخفز زحلن زلوغ مستعمون ايرتران ايتيوبيان ويون ايتيوبيان تقراين زفرح زلو كينات بمنباب تتلعيلو سفيح زوباو ملك زلو حدقنيان سفيحن اعناون كينات كفتر كم زخل سقاسات هالوم سلازي إذا نغلتيان هاقرات حدقا كخون زخل معبالتات بحابر بخامي كمكاتيكال وتهدراو سلا ايرترا عبئ جام كوسر كم زخل قمقاماتون هالوم وتهدراو تاريخ إيرترا إذا هج معسكر زغامل زلو كبابيتات معراب إيتيوبيان مداوب تقزاتات سودانن سفيح نتفتاتن وتهدراو سرحيتاتن تخايدو منبارو ندحريت نجيزة بريتا وقالس بمراي عبدالرو سرحيت فنكل موداتا شحن شعاتي 289 كساب مجمرتا شحن شعاتي 209 بكفلة سراوي 7 تخايد السرحيت عصوصا أبقم تأتيخا اتهجي كابوزنك الوتهدراو تناتن زرقحون أسقانتنا بتنتان وسان تراخت تصاوت جدا يمثل أبز مداي بغلتي موغانات كله زغال شركنا تابز مركدمة من لواء سلايا وحبريتا أقداس مخان زغالز عبد الرحمن إيرتراويان بزعبا وشتي تيبيان أبو زغبر نتفتاتن زحاشا أفلوطان حبريتان كلهم سلازغال السوداناويان أقداسي يبل كابز ساقيرو نتي بمبراق سودان لإيرترا خمت زغال حدقا نممكات أبين بخمين متسالة حدقا نتحدقا نممكاتن مقلباسنا بزغبر كالسي قدامنتا تام مسرع ابزبل قديات حبيرون كسرع كم زغلو فلوت كوينو بريزنت يرترا ابزعدتو كابزستالطوم قديات كون كم زغل دما يقمت بحرور قتال فاشر ادهوبو سراي السودان يكون بحفشا امت عالم كالوت حيلتاتن معراب سودان كون كم زغل يزقمت زدما بوتا جراو مداي حندبتنت من بزماز مدهل لسلت اموطان كحقس لزغل كمزبله فلوت وتهدراو تاكتيكن بيرتراويان بغليلو خنباب سلازخل أبزوان بخمي أبوتها دران صتا معبالتات مبراق سودان أتوكوري يقبر أبزبل استراتيجي بريزنتي سيات تزراربو القديات مخانو قمتات يوهاب اللهم وقام يرتراون بسانكتي إيتيوبيا تكايدو زلا تختاخو من كسقاسات ملو أدهبو نوغان عسب بحافشا نشانخ دوب إيرترا نسمين إيتيوبيان كون تخولتات كمزلو بمتقاس زما أبزوان معراب إيرتران مبراق أو شانخ سودانن بتزامادي سحوز بلخون تخولتات كل خليو سلازي نخلتيان هاجرات من لوات سلايا وحبريتا ازي زقدسن كوينو كابك اند زعباتات عدت مرح إيرترا ناب سودان كون كم زغل ما يقمت كبرات تخطاتلتنا نلوم زدالنا تنتاناو تحسنا مدبنا زد تخطاتلكم ينيرو تمساسالي واناو تنتاناتات نمستمغار كاب چانل نايترحقو لايك شير ايترسعو سلام يسمعنا سلام